سلام كبرات تعزبتي RBL TV Entertainment كم ياللخم نلومن بقر أقدس زبلكون نت إبساط حيزلكم مسئلخو كاب زمت ورحي كاب حد ميازيا حد كل تنت إبساط زك عير اللوا بزعبنا يفروشين كم أون إلتنجل نتوم أبع عمت العلميتين سواء حمشين شح زوتو مالتيو كم أون بزعبنا ناي عد إنجليز استفالي سبك قعصر اليوم مالتيو كم أون أموداتا بزعبا ناي بوندسليغا ويدما بزعبا زي أبز حجوان بزح سب زاربل زلو كون دي أيكونن بزح كتعلو بزعبا زي فيرفليشت قديتاو أغلغلوت زبلي مالتيو بزعبو كتعلو بزعبو دما نشتخ قربيه مالتيو سلازي بتام مجمرتا نتبخ جمر بزعبا فروشاين بزحت من نسيات أبز حجوان فروشاين قبرلو كاب عمتنا بعمد دما استفالي حقتات كاير نفلطينا سلازي حدا خلت زكاير له حتات مالتيو نسر ما بزعبا ريشت ابيغن زغبر او توسخوا حتات كوسخيوم كمون بزعبا ناي فورفات ريجلوم ابتي كرويس دما استفالي زقير حقتات له مالتيو صميق صحفي له بزعبو مبلكمي حدا استحتات نفتنا كل حسب مزوار ماكينه كلاس بي زوليو فقاد مزور مكينة كركب زل السب كاب ميازي حدا جميرو استمع حاشية زرزر حتوتات كدالو كجدديو قال حتوتات بسنك حقاو لو تي كسرزو كلو قال دما كوسخيم نابنت اب نيمان متواي اب مسقلاو منغدي زامسولو مالتيو سلازي بزعبازي فركر شيلدن نابنت ناي شيلدر كا بزعبون استوسخه نغرات كله خالي مالي سلازي تاناي فروشين تقبرو سبات حتات كوسخيو سلازي بستخدم متن توسخي كتصنعوا لكم مالتي ابتا ابلكيشناتكم مالتي سو كاليتي نتبي بزعبا مقدال عبل ولدي التنجلد مالتيو اب جرمن فلطينا خونه سب التنجلد وسيو قول عنت وليد كمالتيو سلازي تقن نتبي نتوم بزح ገንዘብ زؤتو اب عمت لعلي 275 شحيرو زؤتو مالتيو نعوم يزملكات كنم حجي كاب كل تميت الشح لا علي زؤتو سبز نبره اب عمت التنجلد يوسري نبرن حجيكن ناب 275 يورو حصيرو مالو سو صمي صحيفه له كمبه دحر دقيم كاب ميازا جميرو ناي ولدي عبل زي ركب منيو نابنت اذا مالت لعلي 275 شح يورو اتاو زلوو سدرا بيتات دحر دقيم ناي ولدي عبل كرخبا يكلن يوم ازين نصل ولدي كمون دحر مولاد قلعه اب غزا نصنحو مصامتي زملكتيو ازين وحدات اشحات ولدي جرمن زملكتيو ما ابنت كندي سباتيو ما بجرمن لعلي 275 شحيرو زؤتو مالتي سلازي مستوسنو وحدات سباتيو مالتي نعومي زملكت مالتي ازي خا نتوم كاب علت 1 ابريل زولد قلعو مالتيو كاب 1 ميازيا نينو ويدما بدي حرز ولد قلع مالتيو سو كاليت نتبي بزعبا الكترونيكاوي فقاد كعزو نعباي بريطانيا زملكت مالتيو سو كنفوت زلنا مسناتكا رايز باسبورت ناتكا مسوخت مالو زلكا كاب 1 ميازا زجمر مالتيو صميقات صحيفه له كم بلكمي زخونه سب كاب كم هاجرات حبرت اوروبا وي سويسرلاند ز امثله هاجرات فيزا زي بلن هاجرات ناب عباي بريطانيا خجيش دلي امصاي بزيكا باسبورت الكترونيكاوي فقاد مغشا كليو بمسرت بيت صحفت وشتاو غدايات بريطانيا اتيني اوروباويان زملكت حدش دنبي كاب كلتا ميازيا 2025 جميرو تغبراو كونيو اتي بالكترونيك ترافل اوتوريزيشن زفلت فقاد واغو 10 باوند بيورو دما 11 يورون 39 سنتيم مالتي كوينو انت واحده كل غيزه دحر خلت عامت كتحدثوا لك مالتيو سو سلازي بزعبا زي اقداسينات مالتيو كمون بزعبا ناي دوكمنت ناي نابنت حدا سب ماكينه زلوو وي فرشاين زلوو اماكينو ورقاتي زخزنو زقمطو الله سلازي كاب حجي نينوغن اتي ابلكيشن كمصيو ابتا ابلكيشن تصعنو بتا ابلكيشن دما زخونه سبت مصيكا بوليس تريو مالك مالتيو سو نسو
بحجي كاب حد ميزة جميلو استوسنا أوانات كجبر تحبير له مالتي سو تنك أنداميت أقدس نقصات نزي إن مسلاكو لا تعذبتي أب أسئلنا بعد بزعبا قديتاوي أقولقلوت بوندسفير ويد مازي بيفليشت زبل مالتيو أب جرمن كما كتاعي أزارب قداي ندخونا مسألة بفلايزوم سيديو إذا حدش منقستي بزعبو بزوح زاربالو حنت فيديو نالا ناي هير أنبالت تزاربا أحسن بيلك أسمعكم. Musst du jetzt bald zur Bundeswehr, und zwar egal, welches Geschlecht du hast? Verbreite die Kunde. Und tatsächlich könnte es so sein, dass der ein oder andere von euch bald Dienst an der Waffe üben muss. Doch, warum? Nun, Deutschland ist in heller Aufregung. Donald Trump, der US-Präsident, hat nun wichtige Hilfen für die Ukraine gestoppt. Und er geht immer mehr auf Distanz zu Europa. Jetzt stellen wir auf einmal mit Erschrecken fest, oh, wir sind hier ohne die Amerikaner gar nicht verteidigungsfähig. Es fehlt uns eigentlich an allem. Und unter anderem fehlen uns jede Menge Soldaten. Und da kommst du ins Spiel. Denn weite Teile der Union fordern nun eine sofortige Einführung der Wehrpflicht. Und die stellt wahrscheinlich bald den nächsten Bundeskanzler. Und das soll nach dem Willen von einigen noch in diesem Jahr 2025 Realität werden. Der verteidigungspolitische Sprecher der CDU Hahn fordert, noch im Jahr 2025 müssten die ersten Wehrpflichtigen durch die Kasernentore schreiten. Aber ist das auch realistisch? Fakt ist natürlich, dass erstmal entsprechende Ausbildungskapazitäten geschaffen werden müssen. Und ob das im Jahr 2025 schon möglich ist, ist doch sehr fraglich. Denn bisher haben wir ja noch nicht mal eine neue Regierung. Und deshalb sagt auch der noch Verteidigungsminister Pistorius, dass es derzeit gar nicht genug Kasernen gäbe, um alle Wehrpflichtigen eines Jahrgangs einzuziehen. Und der weiß es wahrscheinlich gerade am besten. Fakt ist also, dass sich da gerade definitiv was bewegt und wir in den nächsten Jahren eine neue Wehrpflicht bekommen könnten, aber es relativ unwahrscheinlich ist, dass du noch 2025 zum Bund musst. Wenn sich da aber was ändern sollte, halte ich dich auf dem Laufenden. كمتي يستعذبنا يا كبرى تعذبتي طبقا استزارو زربان تايو كمتي نفلطو اب جرمن اب زحج وان بزو حكاتا غداي አሎ በዚ ናይ ሩሲያን ናይ ዩክሬን ጉዳይ ማለትዩ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ዝራኣናዮ ዶናልድ ትራምፕ ዝተዓወተ ዘለንስኪ ናብ ኣሜሪካ ዋይት ሃውስ ፀዊዕዎ ነይሩ أو دما بزوح زليفوه بزوح تصاطات يرم دما دسي بالأرسات معكنات سينا كواح تعزيمنا يرنا مالتيو سلازي اتكأن بوينت انتايو كساب حجي يوكرين بحاجز أمريكا يعتنقاساس أنيحا مالتيو أبز حجي وانقن دونالد ترامب حاجز تطوق بلو خمز خيل تزاريبو مالتيو بزم خيال دما جرمن ويدما حبرة يوروبا ويدما اتي نيتو كم يكون كأساقيس يزيبل أكاتا عارستي نيرو مالتيو سلازي بعد جرمان كم بزي أمريكا هنك أساق الأدين بزبل بزوح نجر بفلايتهم بوليتيكيات يكاتعون كمون لما ناب قديت هوا أقولت كجبر كم زخيل يزاربوا له إذا حجي كون مالت هيكونن جن هذا جيزة كون كم زخيل جن سب بزحي يزاربوا له مالتيو نبتك عندنا نتبعت كلمة كبرات عزبتي أتي أنبالت كم تزاربوا زربا انتايو زي دونالد ترامب حاجزنا يوكرين تطعم سبولو بلكع أب جرمن دما زناي قديتاوي أقولت كزربوا تجميرو مالتيو لكع كم زناي حاجرنا إيرترا جبراي تقبر نفسه كفسب قديتاوي أقولت نفسه وريدو ندحنا تحاجر نخوني لهم زجبروه أب جرمن دما كم نخوني زرب زلو مالتيو أب جرمن كسب حجي كم يسأني حين تحليلنا كسب كتشنا أسرت حرن زنبرة حق مالتيو زخوان سب بدليته كاب عسى شو من العلي بدليته أقول قلت خجبر ويدما زخوان ناي كمهار ناي بونسفيا مالتيو كمون كاب عسران سلستن جميرو دما عدمو مالتيو أقول قلت كركب يونيرو تحقي كسب كتشحن عسرت حرن أبز سمي وصيح فيها له كم بقولكم إيه كاب مجابيت كتشحن عسرت حرن جميرو كسب كتشحن عسرت حرن مجابيت جميرو وتهدرات بزيد ليتهم كوجلو أي جدودن يروم مالتيو بمتكل كلهم علميهم عسشهم من تعامتن لعلون بترجم مسرتها وحق جمراوين زخونة دك تبعتيو المسرتها وتهدراو عقلوت زوهب جدب إسران سلسن يرو أبز حج وان قد أنت أمز بزلو زخونة سب لعل عسشهم من تعامت مسجبر زخونة ورقتكم وصيو ديلت نتلو خوينو
ናብ ቡንደስፌር ክኾኑ ማለት እዩ ሃገራዊ አገልግሎት ክገብር ማለት እዩ ንውሕስነት ሃገር ከምኡ ዝባሃል ዘሎ ሓደ ግዜ ግን ክመጽእ ተኽእሎ እዚ ግዴታዊ አገልግሎት ነፍስ ወከፍ ሰብ 18 ንሕገሩ አገልግሎት ክገብር ማለት እዩ ምክንያቱ እንድሕር አሜሪካ አገልግሎት መሃብ ኣብ ናይ ኔቶ ወይ ድማ ኣብ ናይ ዩክሬን ዘሎ ጠጠው ንሕራ ብላቶ እንታይ እንክገብራ በቲ ዘሎ ቀንዲ ነጥቢ በዓል ጀርመን ወታደራዊ ናይ በዓልን ዲፌንስ የብለንን ናይ በዓልን ማለት እዩ አገልግሎት ዝኸይድ ሰብ ብዙሕ የለን ማለት እዩ ስለዚህ ካብ ሕጂ ጀሚረን ከምኡ ብዝብል አካታዕ ነገር ኣሎ ማለት እዩ ምክንያቱ ውሑዳት ወታደራት ኣብ ጀርመን ኣሎ ቶም ጀርመናውያን ንባዕሎም ማለት እዩ ክሳብ ሕጂ ብሓገዝ ኣሜሪካ እንከንቀሳቀሳ ፀኒሐን ሕጂ ግን ንኣሜሪካ ጉዳይ እንዳፀንከረ ስለዝኸይ ዘሎ ከመይ ክንቀሳቀስ ዝኽእል እቲ ኔቶ ንባዕሉ ናበይ ዝክኸይድ ብዙሕ አካታዕ ኣሎ ምክንያቱ አሜሪካ ኢዳ እናሰሓበት ትኸይድ ኣላ ስለዚህ በዓል ጀርመን እውን እንድሕር ብርእስ እንተዘይክኢለን እውን ጽባሕ ንግሆ ፑቲን ኩሮም ክእል ወይ ድማ ዝኾነ ኩናት ንሕል ፈጺሙ ጥራይ ደን ከተርፋ ክልአን ምክንያቱ ክሳብ ሕጂ ብኣሜሪካ እተመሪሓ ትኸይድ ዘላ ወይ ድማ ብሓገዝ ኣሜሪካ እተመሪሐን ትኸይድ ዘላ ኩሉ ናይ ኤውሮጳታት ማለት እዩ ስለዚህ ከም ተቀዲመ ዝበልክዎ ውሕዳት ወታደራት ኣብ ጀርመን ኣሎ ስለዚህ በዚ ምክንያት ድማ ግዴታዊ አገልግሎት ክኾን ከም ዝኽእል እዩ ተዛሪብ ዘሎ ማለት እዩ በዚ ምክንያት ንሕና እቲ ሰብ ኣብ ጀርመን ዘሎ ኣብ ጥመታ ኣትዩ ማለት እዩ ሰብ ዝኾነ ሰብ ኣብ አገልግሎት ክገብር ከም ዘለዎ ማለት እዩ እቲ ቀንዲ አካታዒ ጀርመን ብዚ አሜሪካ እንታይ ክትኾን ትኽእል ወይ ድማ ኤውሮጳ ብዚ አሜሪካ እንታይ ክትኾን ትኽእል ወላ ሓንቲ ይብላ ማለት ስለዚህ በዚ ምክንያት ድማ ኩሉ ሰብ ግዴታዊ ክገብር ከም ዘለዎ ከምቲ ጠበቃ ዝተዛረበ ዘረባ ዩቲዩብ ቀንዲ አካታዕ ዘሎ ማለት እዩ ስለዚህ እንድሕር ኩም ክኸውን ኮይኑ ነፍስ ወከፍ ሰብ ዝኾነ ብረት تعليم ክገብር ከምዚ ናይ ሃገርና ኤርትራ ማለት እዩ ከም ሰዋወሪድካ ዝግበር ኩሉ ነገራት ነጥፈታት ማለት እዩ ኩሉ ሰብ ድማ ብግዴታ ክግበር እዚ ሓድሽ መንግስቲ ይዝረባሎ ሕጂ ክኸውን ማለት ኣይኮነን ግን ሓደ መዓልቲ ግን ክኸውን ከም ዝኽእል ግን ክንርዳእ ንኽእልና ምክንያቱ በዓል ጀርመን ወታደራት የብለንን ማለት እዩ ስለዚህ እቲ ቀንዲ ነጥቢ ነዚ መስል ዝኾነ ሓበሬታ እንተልሉ ድማ ክቅርበልኩም ክብራት ዓዘብቲ ናይ ልመደብ ነዚ መስል ክሳብ ብካልእ መደብ ንራኸብ ሰላም ወሰናይ ቻው ቻው